അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, നമ്മുടെ മഹത്തായ ബദർ മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായും സ്വീകരിച്ച് അനുഗ്രഹിക്കട്ടെ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അള്ളാഹു പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങളും മാറി ജീവിതത്തിൽ വലിയ സന്തോഷവും സമാധാനവും ഐശ്വര്യവും അള്ളാഹു പ്രദാനം ചെയ്യട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ഇന്നത്തെ ബദർ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. ആദ്യം നമ്മൾ ചൊല്ലുന്നത് അസ്മാ ഉൽ ബദറാണ്. അതിനുശേഷം മഹത്തായ ദിക്റുകളൊക്കെ ചൊല്ലിയിട്ട് ഒരു ദുആ ചെയ്തിട്ട് വേണം നമുക്ക് പിരിയാൻ വേണ്ടിയിട്ട്. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായും സ്വീകരിച്ച് അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إلى حضرة رسول الله صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم ونفعنا بهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين يهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا أخنس رضي الله عنه وبسيدنا أرقم رضي الله عنه وبسيدنا أسعد رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أنسة رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا براء رضي الله عنه وبسيدنا بسبسة رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا جبر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله
عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا هريث رضي الله عنه وبسيدنا حسين رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خواتم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا ربيع رضي الله عنه وبسيدنا ربيع رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا رخيلة رضي الله عنه وبسيدنا رفاعة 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 رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد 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 رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سائب رضي الله عنه وبسيدنا سبرة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سليط رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سحيل رضي الله عنه وبسيدنا سحيل رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله
الله عنه وبسيدنا سويبة رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا صحيب رضي الله عنه وبسيدنا صيفي رضي الله عنه وبسيدنا ضحاك رضي الله عنه وبسيدنا ضحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طفيل رضي الله عنه وبسيدنا طفيل رضي الله عنه وبسيدنا طفيل رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا ضحير رضي الله عنه وبسيدنا عاصم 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 رضي الله عنه وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عامر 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 رضي الله عنه وبسيدنا عاذ رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عبد الربي رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبسم رضي الله عنه وبسيدنا عبيد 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 رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عجلان رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عسيمة رضي الله عنه وبسيدنا عطية رضي الله عنه وبسيدنا عقبة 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 رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي
رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عمير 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 رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عويم رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عنام رضي الله عنه وبسيدنا فاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا مجذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا مصطهم رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا مقداد رضي الله عنه وبسيدنا مليل رضي الله عنه وبسيدنا منذر رضي الله عنه وبسيدنا منذر رضي الله عنه وبسيدنا منذر رضي الله عنه وبسيدنا مهجع رضي الله عنه وبسيدنا نضر رضي الله عنه وبسيدنا نعمان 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 رضي الله عنه وبسيدنا نعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنه وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا ودقة رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا وحب رضي الله عنه وبسيدنا وحب رضي الله عنه وبسيدنا هانيم رضي الله عنه وبسيدنا حبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه
وبسيدنا أبي عوّري رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي سبرة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي سليط رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي الضياهي رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي عبس رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي قبشة رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي الحيثم رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه ونفعنا بهم في الدارين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا من جميع الأحوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الآيات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم وبالشهداء البدريين وبسائر الصحابة أجمعين أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع وأن تصرف عنا الطاعون. اللهم نور بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا وخلص من الفتن أسرارنا واشعل بالاعتبار أفكارنا. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا وعصمنا فيما بقي من أعمارنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. حسبنا الله ونعم الوكيل. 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 حسبنا الله ونعم الوكيل.
الوكيل حسبنا الله ونعم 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 الوكيل بسم الله الرحمن الرحيم يا حي يا قيوم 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 يا حي يا قيوم
قيوم يا حي يا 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 قيوم بسم الله الرحمن الرحيم أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر
അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് അസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനന്നാർ ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം اللهم اغفر لي ذنوبي يا رب العالمين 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 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد ولك الشكر حتى ترضى اللهم أوصل ما قرأناه من القرآن العظيم وما سلمناه وما سلمناه على رسولك الكريم وسائر ما قلناه من هذا المجلس العظيم أرحم الرحيم يا الملك الملوك يا രാജസയ്യിദ് يا الله അള്ളാഹുവെ ഈ പരിശുദ്ധമായ ബദർ മജ്ലിസ് ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായും സ്വീകരിച്ച് അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. എന്തെങ്കിലും പാകപ്പിഴവുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് സംഭവിച്ചു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അള്ളാഹുവെ നീ ഞങ്ങൾക്ക് പുറത്തു തരണം. അള്ളാഹുവെ പലവിധ ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തവരാണ് അള്ളാഹുവെ ഞങ്ങളുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ പരിശുദ്ധമായ റമദാൻ അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണം
റഹ്മാനെ. ഞങ്ങളിൽ നിന്ന് സംഭവിച്ചു പോയ ചെറുതും വലുതുമായ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ ഞങ്ങൾക്ക് പുറത്തു തരണം റഹ്മാനെ. അള്ളാഹു, ഈ പരിശുദ്ധമായ മഗ്ഫിറത്തിൻ്റെ പത്തിലാണ് അള്ളാഹ് ഞങ്ങളുള്ളത്. നീയല്ലാതെ ഞങ്ങൾക്ക് പൊറുക്കാൻ ആരുമില്ല റഹ്മാനെ. നീ ഞങ്ങൾക്ക് സർവ്വദോഷങ്ങളും പൊറുക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹു, ഒരുപാട് തെറ്റുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് സംഭവിച്ചു പോയിട്ടുണ്ട് റഹ്മാനെ. നീ ഞങ്ങൾക്ക് പുറത്തു തരണം റഹ്മാനെ. നീ ഞങ്ങൾക്ക് പൊറുക്കണം അള്ളാഹ്. അല്ലാഹുമ്മ അഗ്ഫിർ ലി ദുനൂബി യാ റബ്ബൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ അഗ്ഫിർ ലി ദുനൂബി യാ റബ്ബൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ അഗ്ഫിർ ലി ദുനൂബി യാ റബ്ബൽ ആലമീൻ. അല്ലാഹുവേ, ബദരീങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന, അവരെ പിൻപറ്റുന്ന ഭാഗ്യവാന്മാരിൽ ഞങ്ങൾ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ബദരീങ്ങളുടെ പൊരുത്തം ലഭിക്കുന്നവരിൽ ഞങ്ങൾ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അവരുടെ കൂടെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഉയർന്ന സ്ഥാനം പാപികളായ ഞങ്ങൾക്കും നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ എല്ലാ അസുഖങ്ങളും നീ പരിപൂർണ്ണ ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. പലവിധ അസുഖങ്ങൾ കാരണം ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് റഹ്മാനെ. പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ട് റഹ്മാനെ. കമൻറ്റിലൂടെ ദുആ വസിയത്ത് അറിയിച്ചവരുണ്ട് റഹ്മാനെ. എല്ലാവരുടെയും എല്ലാ അസുഖങ്ങളും നീ പരിപൂർണ്ണ ശിഫ നൽകണം റഹ്മാനെ. എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ എല്ലാ അപകടങ്ങളിൽ നിന്നും അപകട മരണങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങൾ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. കടക്കാരനായി മരിക്കുന്ന ഒരു ദുരവസ്ഥയെ തൊട്ട് ഞങ്ങൾ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ മുഴുവൻ കടങ്ങളും എത്രയും വേഗത്തിൽ വീടാനുള്ള വഴി കാണിച്ചു നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങൾക്ക് ഹൈറായ സമ്പത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. ഹലാലായ സമ്പത്ത് അല്ലാഹു നീ ഞങ്ങൾക്ക് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. ഹറാമായ സമ്പത്തിനെ തൊട്ട് ഞങ്ങളെ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഹൈറായ വരുമാനമാർഗം ഞങ്ങൾക്ക് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ റിസ്ഖിൽ വലിയ വിശാലത നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ജോലിയില്ലാത്തവർക്ക് ഹൈറായ ജോലി നൽകണം റഹ്മാനെ. കച്ചവടത്തിൽ വലിയ ബർക്കത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ മക്കളെ നല്ല സ്വാലിഹീങ്ങളും സ്വാലിഹാത്തുകളുമായ മക്കളാക്കണം റഹ്മാനെ. അവർക്ക് നല്ല സ്വാലിഹീങ്ങളായ കൂട്ടുകാരെ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹു, മദ്യത്തിൽ നിന്നും മയക്കുമരുന്നുകളിൽ നിന്നും അല്ലാഹു അവരെയും ഞങ്ങളെയും കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. നിനക്ക് പൊരുത്തമില്ലാത്തതൊന്നും ചെയ്യുന്നതിനെ തൊട്ട് ഞങ്ങൾ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, ഞങ്ങളിൽ വിവാഹപ്രായമായ സഹോദരന്മാരുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, അനുയോജ്യരായ ഇണകളെ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ പൊരുത്തത്തിലുള്ള ഇണകളെ നൽകി അനുഗ്രഹിക്കണം അല്ലാഹുവെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ വലിയ സന്തോഷം നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. സമാധാനം നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. ഭാര്യ ഭർത്താക്കന്മാർക്കിടയിൽ വലിയ സ്നേഹം നൽകണം റഹ്മാനെ. തെറ്റി നിൽക്കുന്ന ഭാര്യ ഭർത്താക്കന്മാരുണ്ട് റഹ്മാനെ. പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, അവരെ വേഗം യോജിപ്പിലാക്കണം റഹ്മാനെ. വലിയ സ്നേഹം നൽകി അനുഗ്രഹിക്കണം അല്ലാഹുവെ, ഞങ്ങളിൽ മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളായ സ്വാലിഹത്തുകളായ മക്കളെ നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. ആൺകുട്ടികളെ വേണ്ടവർക്ക് ആൺകുട്ടികളെ നൽകണം റഹ്മാനെ. പെൺകുട്ടികളെ വേണ്ടവർക്ക് പെൺകുട്ടികളെ നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ മക്കൾക്ക് നല്ല നാഫിയായ ഇൽമ് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അവരെല്ലാ പരീക്ഷകളിലും പരീക്ഷണങ്ങളിലും വലിയ വിജയം നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ശൈത്താന്റെ ഷർറിൽ നിന്ന് അവരെയും ഞങ്ങളെയും കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിലെ ആശിഖീങ്ങളെ അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. ദിവസവും 1000 സ്വലാത്ത് പതിവാക്കി വരാനുള്ള മഹാഭാഗ്യം അല്ലാഹു ഞങ്ങൾക്ക് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. നിന്റെ പൊരുത്തത്തിൽ ഖിയാമത്ത് നാൾ വരെ ഇഷ്ക് മദീന കുടുംബത്തെ നീ നിലനിർത്തി അനുഗ്രഹിക്കണം അല്ലാഹുവെ. ഒരുപാട് സ്നേഹനിധികളായ ആശിഖീങ്ങളുണ്ട് റഹ്മാനെ. അവരുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. എല്ലാ അസുഖങ്ങളും നീ പരിപൂർണ്ണ ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞ ആളുകളുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, എല്ലാ അസുഖങ്ങളും നീ പരിപൂർണ്ണ ശിഫ നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഇഷ്ക് മദീന കുടുംബത്തിൽ നിന്ന് പലരും ഹദിയ നൽകിയവരുണ്ട് റഹ്മാനെ. സ്വതക്ക നൽകിയവരുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, നീ അവരുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. ദീർഘായുസ്സും ആഫിയത്തും അധികരിപ്പിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. എല്ലാ അനുഗ്രഹത്തിൻ്റെ കവാടങ്ങളും അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ തുറന്നു നൽകണം റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും മാറി ജീവിതത്തിൽ വലിയ സന്തോഷവും സമാധാനവും ഐശ്വര്യവും അല്ലാഹുവെ നീ നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, ഞങ്ങളിൽ വീടില്ലാത്തവർക്ക് ഹൈറായ വീട് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, വീടിൻ്റെ പണി തുടങ്ങി വെച്ചവർക്ക് അല്ലാഹു എത്രയും വേഗത്തിൽ അത് പൂർത്തീകരിക്കാനുള്ള തൗഫീക്ക് നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, മക്കൾ ആരൊക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടിട്ടുണ്ടോ അവരുടെയൊക്കെ ഖബറിനെ അല്ലാഹു നീ സ്വർഗീയ പ്രകാശമുള്ള ഖബറുകളാക്കി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.